أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين يا رب العالمين. اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم، اللهم يا حي ويا قيوم. اللهم ارزقني علما نافعا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعمرا طويلا صالحا وحياة طيبة ونية خالصة لوجهك الكريم يا رب العالمين. سلام رحمت برکت دلوانیا خدا لسر و توان به انشاءالله. گلی گهدار و خاندوان هجا و برومت به اذن و دستور رب عالم امی درس خواهی سیزدمین دست پی بکن جنوبه ها را پچوکان جبر همه سیدای شیخ احمد خانی. هرچه کج دنیای برداشت دامن بویو، به شبه دنو عمه افراشت گردن بویو. هرچه کج دنیای برداشت دامن بو، یعنی چه کسا کش دنیای برداشته یعنی بلندر بکه دامن بو پیش آخه اب بیجت پرانی فارسینن به شبه به گمان به شک دنیو آمد نابرا مروفان دا انسانان دا افراشته یعنی بلندر دبه گردن بستیوی. یعنی معنوی چیه گلی حوال هجا کسا کو علاقه دنیای نکه گریدای دنیای نبه دناوا مروفانده او سر بلند به کسی خبر ناده. لی سیده بدی او زمان حضر رحمه خدا لی بده بیجه جبونا چارتشتان کسبن نه قلبن دوی معرف دنیای ترک بکه. کسبن یعنی دوی مرو بخبته دست مرو پیوه به لارا خباجی جوره که عبادتیه لی دوی حسکرنا دنیای نکه و دل معرف دلی معرف دارینه نه لارا دما کد دلی دارینه دلی دا تخت بگیره ایش معرف زورده که انسان بتا حارس دنیای دام بتا حارس خدا محافظه که ایدی زیده بر حلال و حرامیه ناکوه. لی دوی هم ویجی بزن بن بلا دل معرف به دنیای و نبه بلا حسکرنا دنیای زیده دل معرف دا تنبه دوی معرف ملحظه که بزن بن که همه روژه کی جی دنیای بار بکن هم دنیا هم تشتی دنیای که من توب کریه حمید میده دنیای. مفعول و مفاعل مفعول و مفاعلان وزن از هزج اخرب افرنگ مسمن بویوم. علم عروده وزنا توان یکه ای سری چند هجبه مفعول و مفاعلون یندنجی تف او قاسم. مربوط وکی معقود معقول گردایی مکتوب وکی مکنون مخبون و شیرایی. مربوط وکی معقود معقول گردایی همچنین گردایی شهاتیه گردان عربی مربوط معقود معقول تگوتن. مکتوم وکی مکنون مخبونه و شیرای امجی و شارتن شهاتیه و شارتن عربی مکتوم مکنون مخبون تگوتن. مشکات کلک نینک مرآت و چرا مصباح و هاجو منور همدوری برهنایی. مشکات کلک کردی کلک عربی مشکات کلک یعنی او جی کچرا دمکی داتی نسره آنجه و پچوک کتی وکرند نوا دیاره دا. نینک مرآت و امزین نینک یعنی عینک کردی مرآت جی عربیه. چرا مصباح امزین چرا عربی مصباح تی گوتن. و هاج منور هم دوریه به رهنایی ناوی رهناییه. منثور وکی مبسوس منشور بلابویی قسطاس ترازوی موزون چه کشایی. منصور وکی مبسوس منشور بلاوبویی انجا بلاوبویی یعنی تشاهنه بلاوبویه جف بلاوبویه عربی چه تگوتن منصور مبسوس منشور. قسطاس ترازوی انجا ترازی شهین عربی قسطاس تگوتن. موزون چه کشایی یعنی او تشاهد یک کشاندن
اسم مفعوله عربي موزون ته قوتن. موعوده که چهش قش دانای دنه قبره موقوزه بدار کشتی متروکی لجهمایی. موعوده که چهش خوش یعنی که چهش ساخ دانای دنا قبره که چه هیچ ساخ دانید نوا قبره دا عربی جراتی گوتن موعوده. اوه ها بنگی هاوی دیگه هیشتوی بریا جهالیت دا پوی اوای بیه قیزکا کو بساقی دا قبره دا دفن دکن چاو کو عادت بریا اسلامیت وصابو چاو بی جقیزا بزی دکرن یعنی جقیزا پر نفرت دکرن جقیزان شرم دکرن دما جاکی را قیزا کی بو یا چوخا خفت کر یا توارا من القوم من سوء ما بشر به تعبیر قرآن پیروز جتشا کو هاتو مزگین داین دما جاکی را باتا گوتنه باشترا قیزا کی بو یا چوخا خفت کرد شرم دکر هر وکی شبوناخه که ماسی دید جا خود تعالی ده حقی وانا داد بجه و اذا الموعودة سئلت به ای ذنب قتلت دما بیتا پرسین جوان ظالما گلو سون جوانا چه بی وان ده کشت سون جوان تنه کو خدا وان کشتا بو یعنی عمل بنیرن گلی حوالین هجا اسلامیت پر قیمته کی مازن ده کچان یعنی قیمته کی چون اوان ظالمان اوان ساقا ساق بن آخده کرن لی اسلام گوه سنسوجه کی مازن دکن در وی مروواهی دکن ما فی وی کشنوان تنه اوجی مروون وکی قرآن او حق اوه حقوق اوه اسلام جیان جوان را بخشاند نکو اسلامی لوان تنکر ام دویلی بنیرن که بریا اسلامیت دا چوان بین بشی اسلامیت کت نچراوشی ها موقوزه بدار کشتی امجه بدار هاتیه کشتن عربی موقوزه متروکی لجهمایی امجه لجهمایه عربی متروک دی گوتن جهدامایه یعنی هاتیه ترکرن کسب علاقه ناکی هاتیه آویتن نضاختن او هر دو اهل دکلن جاوه مدهامتان هر دوین رشبونه جاودایه در قرآن پیروز دا فیه ما عینان نضاختان دا برده به یعنی ده جنه وان هر دو جنتان دا دکانی کو چوانن کو آوان خوش دزه دفوره فيه ما عينان نضاختان او هر دو هل دکلن جاوه یعنی کو جاوه هل دکلن دزه یعنی کو هی آف جوان تیتن تجار آف جوان زوانا بد دفوره هر گاب آف جوان فشقریور کد بیجن ترکی یعنی خدا ما لایق چونوان جنتان بکن انشاءالله مدهمتان هر دوین رش بونش آف ده قرآن پیروز دوره فیه ما مدهامتان آیت دا سوره رحمان دا دورد به یعنی او هر دو کانین او وصفی آن هر دو باقچان که جتر آف بونه رنگ کسکایوان بسر رشایی وده چه چاکو حالی گیای تر آف وسانه یعنی گیای کوسا تر آف به رنگ کسکایوان بر سر رشایی وده چه جا وصف جنت وان هر دو جنت آن دکت جا وصابین کو پر هشی نبون پر کو تیر آبون رنگی وان دی بر رشای ورد چو مدهامتان هر دو ین رش بونه او هر دو جنت این کو رش بونه جا آفدای جا تیر آف خارنه کو دما کو تیر آف بن بر رشای ورد چه رنگی خواه بر رشای ورد ده ذهب چیه ای چوی مستقبل ای بیتین ماضی چوی بوری باقی چوی مایی ذهب چیه ای چوی اوی چویه میشن ذهبه یعنی چویه مستقبل ای بیتن استقبل هو یعنی بر خود دایت بیتن یعنی ها جبونا بیتن زمان بیرا demek ki zahab ye çuyu ra diye gutun. Müstakbel ji ye beten ra. Yani hiç kunat ye de beten. Müstakbel. Zamane be. Madi çi evi buri. Madi ji evi buri ra diye gutun. Dema buri ra madi diye gutun. Baki çi evi mayi. Evi kumay yani baki. أضغاث أوكي أمشاش تكلبونا خون أحلايا مزمل مدسر إجل ورداي
ادغاس وكي امشاش تكلبونه معناه تبليه بون تبليه يعني خون تبليه تيقولن يا عربي ادغاس وامشاش تيقولن خون احلام امجي خون عربي ده احلام تيقولن مزمل ومدثر اجل خوارداي يا ايها المزمل يعني معنوي چیه؟ قم فانذر وربك فكبر مزمل و مدثر يعني معنوي ايكو جل خواردايه جل خواكريه لخوا پیچايه اسفار و زبر هر دو جمع ده کتابانه مرقوم وكي مكتوب مزبور نویسایی اسفار و زبر هر دو جمعی ده کتابانن ناوی کوما کتابان را کتاب مزان را تا گوتن اسفار و زبر مرقوم وکی مکتوب مزبور نویسایی امجی تشان نویساندی هاتیه نویساندن عربی جرا تا گوتن مرقوم مکتوب مزبور وصلى الله على سيدنا محمد وعلى آل سيدنا محمد